السلام علیکم، ہر کاں خالد اقبال دا سلام قبول تھیوے۔ مکالمہ سئیں پروفیسر اکرم میرانی ہوراں دے نال۔ تہاݙا اپݨا چینل ہے، ایکوں لائک کرو، سبسکرائب کرو اتے اپݨے دوستاں کوں شیئر کرو۔ کوئی رائے ݙیوݨی ہووے تاں تلے کمنٹس وی کر سڳدے ہو۔ اڄوکا ساݙا سوال ہے کہ پاکستان کوں بݨے تقریباً صدی دے قریب، یعنی 70، 78 سال تھیندے پئن، تے ٻہوں سارے سڄݨاں سوال پچھے جو بھئی پاکستان ویندا کݙے پئے ترقی آلے پاسے؟ تے ایہو سوال گھن کے ڄلدے ہیں سئیں پروفیسر اکرم میرانی ہوراں کول۔ ݙیکھو ڈاکٹر صاحب، مسئلہ اے ہے، اے ہمیشہ اساں آپ کنوں پچھدے ہیں کہ پاکستان اڳاں ویندا پئے، پاکستان پچھاں ویندا پئے، یا پاکستان ہکی جاہ تے کھڑے۔ بالکل۔ ݙو ترے چیزاں تے ہن کہ مثلاً پاکستان جݙݨ دا بݨیے، اتھائیں اللہ دے فضل نال ساݙی فوج دی حکومت کھڑی ہے۔ اگر کہیں ویلے سیاسی لوگ نال وی آندن تاں فوج دیاں شرائط تے آندن۔ ہک تاں ڳالھ اے ہے، اے تاں پک ڳئی ہے ڳالھ، اور اے ساکوں حالیں دور تک تبدیل تھیندی وی نظر نہیں آندی۔ ݙوجھا فیصلہ پاکستان دے حکمران طبقہ جیڑھا ہے، اوندے اچ فوج اڳوں اڳوں ہے، اوندے نال جوڈیشری ہے، بیوروکریسی ہے، کچھ انہاں دے ہم خیال پالیٹیشن ہوندن، وقتاً فوقتاً او بدلدے وی رہ ویندن۔ او مل کے ݙوجھا فیصلہ اہم انہاں کیتے کہ پاکستان دے لوگاں کوں ایویں راہݨ ݙیوݨے جیویں ہن پئے۔ اے غریب وی ٹھیک ہن، اے ان پڑھ وی ٹھیک ہن، انہاں کوں ڈھیر پڑھاوݨ دا کوئی خاص فائدہ کوئی نہیں۔ سائنس اینڈ ٹیکنالوجی کول وی پروبھرا رکھݨے۔ اوں کولوں وی بھروسہ اٹھیا کھڑے انہاں دا۔ تے زیادہ بہتر ہے کہ انہاں کوں مذہبی فساد اچ پاتی رہو۔ اے وی فارمولہ ساکوں شروع دا نظر آندا پئے۔ تے ݙوجھا لوگاں کوں اپݨے مفاد دے بارے اچ گھٹ سوچݨ ݙیو۔ انہاں کوں آکھو فلسطین اچ خدا دا قہر پئے ڳئے، ایران دے اتے بربادی آ ڳئی ہے، افغانستان چنڳا تھیسی تاں اساں چنڳے تھیسوں۔ اے اساں تماشا لمبے عرصے کولوں ݙیہدے آندے ہیں۔ او کشمیر آزاد تھیسی تاں پاکستان بہتر تھیسی۔ بھائی، پہلے پاکستان کوں بہتر کروں چا۔ ہݨ ایں ٹائم ݙیکھو، ساݙا آرمی چیف ایران ڳیا ودے، وزیر اعظم صاحب ترکی ڳئے ودن۔ ترکی اچ جیڑھے سنی مسلمان رہنما ہن، انہاں دی میٹنگ تھیندی پئی ہے کہ اساں فلسطین کوں ٹھیک کرݨے اور ایں طرح بݨاوݨے کہ اسرائیل دے نال او مل کے چل سڳن۔ تے ساݙے ڳئے ودن آرمی چیف صاحب ایران، انہاں کوں سمجھاوݨ کہ میاں کیاں لڑدے کھڑے ہو تساں امریکہ دے نال، جیویں اساں کھڑے ہیں تساں آ کے کھڑ ونڄو۔ ہر کوئی پچھدے سئیں ساکوں تاں ݙسݨ آئے ٻیٹھے ہو، ذرا اے ݙسو اپݨے پاکستان اچ تہاݙا حال کیا ہے؟ انہاں کوں اساں آہدے ہیں اللہ دا ناں منو، تساں یا اپݨی جیڑھی بجلی ہے ایندے بارے غور کرو، اپݨی اکانومی کوں ٹھیک کرو۔ اکانومی دے بارے غور کرو، تعلیم دے بارے غور کرو، صحت دے بارے غور کرو۔ بالکل۔ اتھوں دے لوگاں دی خوشی اور خوشحالی دے بارے غور کرو۔ نہ، او آہدن ایندی کوئی فکر نہیں، ایکوں اللہ، عوام کوں اللہ تے چھوڑ ݙیو۔ ادارے ہن تلے ویندے پئن، انہاں کوں بہتر کرݨ دی اور پاکستان دے وچ ݙیکھو، جیڑھے سرکاری ادارے اچ قدم رکھو، سارے ملازمین تہاݙی جیب توں ݙیہدے ٻیٹھن۔ بالکل، ایویں تاں کم کرݨا نہیں نا۔ کوئی کم بغیر پیمنٹ کیتے پاکستان دے وچ اللہ دا فضل ہے۔ تنخواہ وظیفہ ہے، کم واسطے تے پیسے کم کیتے پیسے منگدے ٻیٹھن۔ تاں سو اگر اساں اڄ آکھوں کہ پاکستان کتھاں ویندا پئے، تاں ایویں لڳدے پاکستان آہستہ آہستہ پہلے پچھاں ویندا پیا، ہݨ تیزی نال پچھاں۔ جیلے پنجاب جیہے صوبے دے وچ تعلیم دی شرح گردی پئی ہے، انہاں تعلیمی ادارے ویچ چھوڑن۔ ساݙی بی بی وزیر اعلیٰ کول بڑیاں امیداں ہن بھئی عورت آئی ہے، کوئی ٻالاں دی بھلائی سوچیسی۔ اچھا، ہیلتھ سینٹر ویچ چھوڑن۔ اچھا، کہیں نے رپورٹ نہیں ولا چا بݨائی جو ویچے جو ہسے، کیا ہسپتالاں اچ مریض ودھن، علاج اچ بہتری آئی ہے؟ سال تاں ہݨ گزر ڳئے۔ بالکل۔ تعلیمی ادارے جیڑھے لوگاں کوں ݙتے سے مفت اپݨے مسلم لیگ والیں کوں، کیا انہاں کوں بہتری کیتی ہے؟ اچھا، بلدیاتی الیکشن تاں کراؤ چا، اساں اپݨے گلی محلہ صاف کوئی نہیں تے کونسلر کولوں لڳے ونڄوں، او وی کراوݨ کوں تیار کائنی۔ سو پاکستان ساری دنیا دے مسئلے حل کریندا ودے، صرف اتھوں دے عوام دے نال اوندی تاں دلچسپی کوئی نہیں۔ تاں ایں واسطے اساں آکھ سڳدے ہیں کہ پاکستان زیادہ توں زیادہ ہکی جا تے کھڑے، بلکہ آہستہ آہستہ پچھاں ہی ویندا پئے۔ ݙیہدے ہیں کݙاں دیوار نال ونڄ لڳدے۔ جی سئیں، اجازت گھنسوں، اللہ حافظ۔